السلام عليكم. صح، اليوم راح العب لعبة توحدات الجزء الاول. قبل لا نبلش، حطوا لايك واشتراك. يلا خلينا نبدا على طول. شنو حناخذ؟ انا اعرف شنو حاخذ. انا حاخذ هذا الصخور. انا هاي مالت السيارة عشوائي. راح ناخذ صباح. يلا يلا. صافي. بسم الله، خلينا نطب على طول. انا وخر شوي، خلينا حبابة. وخر وخري. بوري بلا بوري بلا بوري. يلا، ايش؟ يلا يلا، فيديو. ايش؟ What? يلا صور فيديو. نرجس، راح قلت ليش. Okay. هي هي، وخري وخري. okay متابعينا، طبعا هسه كيف البنت؟ هاي 5 نجوم. اي، 5. زي ما انتم. نرجس، كيف تقعدي؟ okay، ساعة و20، 20 ساعة. بسم الله الرحمن الرحيم. يلا خلينا نروح على طول، خلينا ننطلق ننطلق. يعني ترى كيف راح اخذه ما اعرف، بس لازم اسوي شغلة يعني. بوري بلا بوري بلا. تحملوا صوت المتابعين يا نبيها. حلو، تحملتوه. شكرا متابعين انه تحملتوا الصوت. okay، هذا صوت صدق. ما ينسد هذا. Let's get started. هو ينسد. Drive safe. هو اصلا نسيت من واحدة. okay، لازم ننطلق هسه، لازم نروح. okay، طبعا الفيديو تخطى اكثر من ساعة، فش اسوي؟ الفيديو تخطى اكثر من ساعة يا right. متابعيني، يعني حتى الفيديو أكثر من ساعة. okay. بوري بلا بوري بلا بوري بلا. okay، نشغل تبريد. الله، تبريد كلش حلو. هذا راح نصرف بنزين. لا، ما اقول لك، طفي التبريد، طفي طفي. عمي يوقف السيارة بنص الطريق وانه ماني ما بي حيل. لا حبيبي، لا تبريد ولا شي، ما اريد، كل شي ما اريد. يلا يا خليني امشي بسهولة تامة. اذا تقولوا لي انت شلون تعرف تلعب هاي اللعبة؟ انا من كنت صغري كنت اكثر دائما ان انزل العاب تلفوني. هاي الشرطة راحت من مكاني. شو داير بيه؟ هلا علي، هلا حبيبي. يلا خلينا نروح ونطلع من هذه. شوفوا، جينا على مكان جديد. لو السيارات يروحون براحتهم. بوري بلا. okay، لا بس كافي. okay، حلو، مكملين الطريق. هذا الجزء الاول من هاي اللعبة. طبعا يا متابعيني، راح اطفي الفيديو يعني الساعة ساعتين، لان الفيديو ما يطول علي. ادعم والله. okay، حلو حلو. يلا هسه كل شي تمام التمام. Exit right. كل شي جايين بباع الناظور، هذا كلش حلو. يلا خلينا. من ورانا يا اخي؟ من ورانا منو؟ نمشي بس على كيف، بس على كيف، خلينا نمشي. على كيف. Wow، شنو هاي السرعة؟ هذا شنطة ألوان. يلا اطلعوا. ايش بيك؟ ادري ما تنتبه، تمشي، انتبه، لفت انتباهك من تمشي. باع البنزين ما خلصان لحد الآن، بدأ يخلص شوية شوية. أول ما تصير سيارة أسرع كلش بعدين البنزين. هون ماكو محطة وقود، هنا ماكو محطة وقود. Wow، لما لسه كمل طريقنا. طبعا حاليا الفيديو لا يتخطى أكثر من 3 ساعات، راح أطفيه طبعا وأكمل اللعبة. هذا الجزء الأول، وهاي يعني لحد الآن الفيديو لا يتخطى. Wow، لا تزداد، كل ما تزداد أكثر كل ما تروح أكثر. Wow، هاي مال اليمن. ما خفف السرعة شوي شوي، لازم امشي عشان لا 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 لا، خرب يوم انصدمت. لا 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 لا، خرب خرب خرب، زين، خرب خرب. 10، 8، 7، 6، 4، 3. أنا ما يجي. لا تروح. Okay، حلو حلو حلو. لا لا، تزداد، حلو. 1000. ايش بيك؟ ايش بيك؟ بيك؟ والله قاعد أروح. لا حول الله، أدري ما تنتبه. وعلى الازدحام من هناك، وعلى الازدحام راح يصير وياي. امشي امشي يا ودي يا ودي، امشي والدتي تساعدني همينة يا رب. حقيبتي ما شيء. خرب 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 دينا من الابتداء. يا معود والله. أبدأ كل الستوعات. باع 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 الشخصية، لا باع، لازم الاقي جدام هسه مثلا. يلا بسرعة. ايه هذا اكل. نروح ناكل ونرجع لكم متابعيني. أكلونا. يلا امشي يلا. أيوه. تمشي سيارة حلو. يلا هسه لازم شو اسوي؟ هسه المطلوب مني اللي لازم اروح، هسه لازم ارجع. هسه اصبر، هسه شلون راح ارجع يا ربي؟ السيارة، يلا امشي بسرعة. شو اسوي هسه؟ لازم افتر، لف لف وارجع على يلا. السيارة جت تتحرك. سيارة. صار شو اسوي هسه؟ يلا مع السلامة.